تربت ضلع تمپ ءِ دمگ کونج کلات ءَ ناشناسیں موٹر سائیکل سوار ءِ نیمگ ءَ چہ تیرگواری کنگ بوتگ۔ عامر نور ساکن کونج کلات کشگ بیتگ، چوشکہ آئی ءِ لوگی ٹپی بیتگ۔ تربت ضلع تمپ ءِ دمگ کونج کلات ءَ ناشناسیں موٹر سائیکل سوار ءِ نیمگ ءَ چہ تیرگواری کنگ بوتگ۔ عامر نور ساکن کونج کلات کشگ بیتگ، چوشکہ آئی ءِ لوگی ٹپی بیتگ۔ اے درگت ءَ مزید تفصیل دیگ ءَ ماجد صمد۔ جی ماجد۔ جی، ضلع تمپ ءِ دمگ کونج کلات ءَ ناشناسیں پرپٹ سواراں نشانگی تیرگواری کتا۔ نشانگی تیرگواری ءِ سوب ءَ چہ عامر ولد نوربخش ہما ساعت ءَ بیران بوتا و آئی ءِ لوگی باز ٹپی انت و آئی ءِ یک گوارے کمے ہم ٹپی بوتا۔ و پدا آئی ءِ لوگی ءَ را ادا تربت ءِ اسپتال ءَ سر کنگ بوتا۔ ادا ڈاکٹراں چار و ٹپاس ءَ چہ پد کراچی ءِ واستہ ایشی ءَ را راہ داتا۔ پرچا کہ ایشی ءِ یک دستے سرجم ءَ ناکارہ ایں و تیر، اسپتال بنشون ہمے گوشگ ءَ ایں کہ آئی ءِ پپانا اثر کتا۔ تو فیملی و پولیس اے ردا گوشگ ءَ ایں کہ اے اودا کونج کلات ءَ وتی میتگ ءَ روڈ ءِ لمب ءَ اوشتوک بوتگ کہ پرپٹ سوار اتکگاں، تیرگواری کتا و ایشی ءَ را کشتا۔ فیملی بنشون ہمے گپ ءَ گوشگ ءَ ایں کہ عامر نور کہ آ 2 سال ءَ چہ تک ءَ بیگواہ بوتا، آئی ءَ را لوگ ءَ چہ آوار جنگ بوتا، 2 سال ءَ بیگواہ بوتا۔ پدا یک ہفتگے ءَ چہ بی کہ آ یل کنگ بوتا کہ مرچی علاج ءِ درگت ءَ کراچی ءَ روگ ءَ بوتا و وتی ہما کونج کلات ءِ میتگ ءَ، زبیدہ جلال روڈ ایں، مان تا کراچی ہمے روڈ ءِ لمب ءَ اوشتوک بوتا، بس ءِ ودار ءَ کہ تمپ ءَ چہ ناشناسیں پرپٹ سوار اتکگ انت و نشانگی تیرگواری کتا و ایشی ءَ را کشتا و آئی ءِ لوگی شدید ٹپی انت و آئی ءِ یک گوارے معمولی ٹپی انت۔ جی۔ باز باز منتوار۔